ضلعي ڪشمور، ڳوٺ عبدالله خان جکراڻي جو نوجوان ليکڪ بهترين شاعر مجنون مستانو جکراڻي چنڊ جهڙي حسين محبوب جي بي وفائي تي قلم کڻي ٿو. سائين منهنجا هن دل کي الائي ته ڪيترا درد ملندا آهن، ڪيترا پيار ملندا آهن، پر الائي ڇو اهي درد جيڪي پنهنجي پيارن کان ملندا آهن، اهي مرڻ گهڙي تائين ڪڏهن به وسري ناهن سگهندا. اسان کي خبر به نه هئي ته محبت ڇا هوندي آهي، پيار ڇا هوندو آهي. پر پهريون دفعو جڏهن ان چنڊ جهڙي حسين محبوب سان اکيون اٽڪيون هيون، تڏهن سچ پڇو ته نيڻن جي ننڊ حرام ٿي وئي هئي. راتو ڏينهن هن جون يادون ذهن آڪاش تي تري رهيون هيون. خوابن ۽ خيالن ۾ هن جون ڳالهيون ٿينديون هيون. هن سان جڏهن به ملاقات ٿيندي هئي، تڏهن قرب ۽ ڪچهريون، وچن ۽ واعدا ٿيندا ها. جڏهن هن سان پيار جي ابتدا ٿي هئي، تڏهن هن مون کي چيو هو، مجنا! آئون تنهنجي ليلا آهيان، تون مون کي ڪڏهن به وساري نه ڇڏجان. پنهنجو عشق ان حقيقي مجنون ۽ ليلا وارو عشق هوندو ۽ هن جي پيار، محبت ۽ هن جي لفظن جي ايڏي ته مٺاس هئي جو سچ پڇو ته مون پنهنجي زندگي، پنهنجي هر خوشي ان تان واري ڇڏي هئي. هن جي ڳالهين تي انڌو اعتبار ٿيڻ لڳو هو. وقت هلندو رهيو. مون به هن سان وچن ۽ واعدا ڪري ڇڏيا ته دنيا ڀلي ڇا به ڪري پر توسان جيئندس، توسان مرندس، آئون ڪڏهن به تنهنجو ساٿ ڪونه ڇڏيندس. وقت هلندو رهيو. چوندا آهن ته ماڻهو ۽ موسم بدلجندي دير ئي ناهي ٿيندي. ۽ اهو مثال سامهون اچي ويو. اچانڪ اچانڪ هن رابطا گهٽائي ڇڏيا. منهنجا نياپا ۽ هن جو انڪار، قاصد ڪانگ اڏاريندي ڪي ڏينهن ٿي ويا، هن جا رابطا ئي ختم ٿي ويا. الائي ته ڪهڙي بي وسي جي ديوار اسان جي پيار جي وچان اڏجي وئي. خبر به ناهي ته ڪنهن هن کي چوري ڇڏيو. يا هن جي اندر ۾ ڪو بيوفائي جو وڏو جهان هيو. ڪلهوڪا ڏينهن هن کي وسري ويا، جڏهن چانڊوڪي راتين ۾ قرب ڪچهريون ٿينديون هيون، وچن ۽ واعدا ٿيندا ها. پنهنجي هٿ جون آڱريون منهنجي هٿ جي آڱرين سان ملائي، پنهنجا نيڻ منهنجي نيڻن سان ملائي، پنهنجي چپن سان مسڪرائيندي، ڪيڏا نه ماکيء جهڙا مٺا لفظ ڳالهائيندي هئي ۽ چوندي هئي ته آئون ڪڏهن به توکي ڪونه ڇڏيندس. اهي سڀئي ڳالهيون اچانڪ اچانڪ الائي ته ڇو هن کان وسري ويون. خبر ڪا به پئجي ڪانه سگهي ته اسان جي پيار کي ڪنهن جي نظر لڳي وئي يا هن بيوفائي ڪئي. اڄ به تنها ويهندو آهيان ته نياز پتافي جون اهي سٽون ذهن تي تري اينديون آهن ته اسان کي ڪير ساريندو، اسين وسري ويل ماڻهو. اسان کي ڪير ساريندو، اسين وسري ويل ماڻهو، پري آهيون سلامن کان، اسين گذري ويل ماڻهو. پڇي ڪنهن پيار جي قيمت، تڏهن ڳوڙها تري آيا. ڪنداسين فيصلا ڪهڙا، اسين نبري ويل ماڻهو. پڇي ڪنهن پيار جي قيمت، تڏهن ڳوڙها تري آيا. ڪنداسين فيصلا ڪهڙا، اسين نبري ويل ماڻهو. اسان جهڙن غريبن کي ڪٿي ٿا ياد فرمايو. اوهان جي ذهن ۽ دل مان، اسين اڪري ويل ماڻهو. پتافي نياز کي هاڻي جي ڳوليندا ته ڇا ورندو؟ پتافي نياز کي هاڻي جي ڳوليندا ته ڇا ورندو؟ اوهان جي باغ بستين مان اسين اڏري ويل ماڻهو، اسان کي ڪير ساريندو؟ اسين وسري ويل ماڻهو. پري آهيون سلامن کان، اسين گذري ويل ماڻهو. هن جي محبت جو اهو اثر ٿيو جو آئون ننڍڙي عمر ۾ ئي هن سان عشق ڪري ۽ پنهنجو ذهني توازن وڃائي ويٺو هوس. منهنجو والد صاحب ڊاڪٽرن، پيرن ۽ فقيرن تي مون کي رڙائيندو رهيو. بس خدا جي طرفان ٽي سال کان پوء وري مون کي ڄڻ ته نئين حياتي ملي. انٽر کان وڌيڪ تعليم به حاصل ڪري نه سگهيس. حسرتون حسرتون رهجي ويون، پيار اڌورا رهجي ويا، بي وفائي ماڻهو جون بي وفايون ذهن تي هميشه ياد رهيون. الائي ته ڇو اهي چنڊ جهڙا پرين ساٿ ڇڏي ويندا آهن، جن جي ڀروسن تي اسين پنهنجي زندگيء جي هر خوشي انهن کي ارپي ڇڏيندا آهيون، پر الائي ڇو ماڻهن جي ڪا به خبر نٿي پوي ته ڪير بي وفا آهي ۽ ڪير وفادار آهي. ايوب کوسي جون سٽون آهن ته، دکن سان شناسي اڳي ڀي رهي آ. دکن سان شناسي اڳي ڀي رهي آ، ائين ئي اداسي اڳي ڀي رهي آ. غاليچن کي پيرن ڏٺو ئي ڪٿي آ، هڳائن جي ڦيرن ڏٺو ئي ڪٿي آ. ڀنل شام جهڙو رهيو روح آهي، ٿڪل دل مسافر پٽيو ساهه ناهي. ڊگهيون سرد راتيون نيون ڪونه آهن، اوجاڳن جون ڪاتيون نيون ڪونه آهن. رڳو بس ڪنواري حقيقت اها آ ته تون دل جي ڌڙڪن ۾ شامل رهين ٿي. رڳو بس ڪنواري حقيقت اها آ ته تون دل جي ڌڙڪن ۾ شامل رهين ٿي. ٻڌو اٿم ته تو به وساري ڇڏيو آ. چون ٿا ته ڏاڍي عجب ٿي وئي آن. جيئن ويران کنڊر تي سانجهي لهي، جيئن صحرا ۾ آڌيء جو ڇيرون وڄن، جيئن رڻ پٽ ۾ ڪو گل ٽڙي ۽ ڇڻي. ٻڌو اٿم ته دل کي ائين تو ڪيو آ. او جانا، اها ڪا نئين ڳالهه ناهي. او جانا، اها ڪا نئين ڳالهه ناهي. سمونڊن ۾ طوفان ايندا رهن ٿا ۽ درياهه ۾ ٻيڙيون ٻڏي وڃن ٿيون. ستارا به اڀ ۾ اجهامي وڃن ٿا. وڻن کي به پنڇي ڇڏيندا رهن ٿا. گهرن مان به ماڻهو لڏيندا رهن ٿا. پرين پوء به جيون ته هلندو رهي ٿو. پرين پوء به جيون ته هلندو رهي ٿو، اکين ۾ به سپنا ته ايندا رهن ٿا. او ڍوليا، اها ڪا وڏي ڳالهه ناهي، تو جي آ وساريو ته ڇا ٿي پيو، تو جي آ وساريو ته ڇا ٿي پيو. ها تو وساري ڇڏيو ته ڇا ٿي پيو، پر مجنون مستانو جکراڻي. اهو تنهنجو عاشق آهي، جيڪو ساهه جي سڳي ٽٽڻ تائين ڪڏهن به توکي ڪونه وساريندو. تو وساري ڇڏيا اهي پيار، اهي ڳالهيون، اهي يادگيريون، اهي ڇلا ۽ رومال، اهي سانجهي ۽ صبح وارا ملڻ، اهي قرب ۽ ڪچهريون. پر ها منهنجي مٺي جانا، آئون توکي ڪڏهن به وساري ڪونه سگهندس. بهارن نه آنديون بهارون اسان لئه، مٺا هيل آيون سنڀارون اسان لئه. بهارن نه آنديون بهارون اسان لئه، مٺا هيل آيون سنڀارون اسان لئه. ملڻ جون منڊيون ير اسان ڪين پاتيون، وريون لڙڪ لارون قطارون اسان لئه. سواء تو اداسيون نهوڙي ويون هن. وسيون ڪونه ڪڏهن ملهارون اسان لئه، اکين جون ڪهاڻيون اڃا ياد آهن، اهي تير خنجر نهارون اسان لئه، ڏنئي درد مرڪي سٺا روح سامهون، تڏهن به اماڻي ميارون اسان لئه. ها ميارون اماڻي تڏهن به ڪجهه دلاسو ٿي پوي ها، پر هاڻي ميارون ڪجن ته به ڪنهن سان ڪجن منهنجا پيارا پرين. بس منهنجون ته دلي دعائون آهن. ته تون جتي به هجين شاد هجين آباد هجين پر زندگي ۾ ڪڏهن به ڪنهن سچي ماڻهو سان ائين ناهي ڪبو جيئن تو ڪيو آهي پر آئون ته توکي بد دعا به نٿو ڏئي سگهان ڇو جو توسان ته منهنجي روح جا رشتا آهن جيڪي جيستائين جيئرو آهيان ڪڏهن به وسري نٿا سگهن. ها وسري نٿا سگهن. آئون اهو ئي ساڳيو تنهنجو مجنون مستانو جکراڻي ڪشمور جي پيار ڀرين پٽن تي اڄ به تنهنجون راهون نهاريان ٿو. ها اڄ به تنهنجون راهون نهاريان ٿو. رڳو درد دل کي وڪوڙي ويا آهن ناهي چين ڪوئي رڳو درد دل کي وڪوڙي ويا آهن ناهي چين ڪوئي ناهي چين ڪوئي ڏيندي دل آروئي ناهي چين ڪوئي ڏيندي دل آروئي رڳو درد دل کي وڪوڙي ويا آهن ناهي چين ڪوئي رڳو درد دل کي وڪوڙي ويا آهن ناهي چين ڪوئي ناهي چين ڪوئي ڏيندي دل آروئي ناهي چين ڪوئي. ڏيندي دل آروئي. رڳو درد دل کي وڪوڙي ويا آهن، ناهي چين ڪوئي. رڳو درد دل کي وڪوڙي ويا آهن، ناهي چين ڪوئي.